سلام نجزابير أملاحنا مسكولهم يكون كما يكنيهم لو معلت زاربو لارستي تسقى أجزابير أمن يحضر نخمي إذا عم سلسل تسقو يبزحلو زبلي كون أزيا قداس زخونة عبت مرتحزر سلا زخونة كساب موداتا تقدسكم سمعوه ناب كل من تخبصح قالوا تحواتناون كم مهارولن كنا قحلن منتي شير قبروه اتم ازناتي فيديو مجمرتهم زخونة أبزناتي channel خاطر زيكمكم دما لازم قصال زي ما حالفوا مهرن معدن استمهرن تتكم تختكون منتي أب فيسبوكن أب يوتيوبن فولو ويكا سبسكرايب مقبار أيترسعوا مشم إجزابير تسقوه كهبة كهالله نسخة عبي نسخة نشتو نسخة نويح نسخة حسير نسخة سليم نسخة سعدا إلو أي فلالني نسخة وديخة نسخة أقواليخي إلو أي دالني نقولو نناتن ككم لكوعن قبلك اجزيون ريزهب نزم رداتا خوننا تاريخ نايتي قرصنيا زنبره زكيوس تبعاله منسي ابنت غيرنا كن مهارينا كم تقدم زبلكم جن سمو داتا سمعوه لايك شير غبرو على فيسبوك فولو على يوتيوب دما سبسكرايب نغبر زكيوس اب بيت كريستياننا حدا خابتم بوزح غزيه زلعالو سبي حصير سلازنبره بسنك قومتو امونغوت حزب اتيو توحيتو كلهم سلازخولو نغويتانا مدحنا املاخنا يسوع كريستوس كريو ايكالن نغويتا خري بلبو زمنايو لعل لسلازنبرغن انا حصير كوينه قويلومني كالي غزيه عدل مسرحوكو دحان كريو إلو حساباتو كيك ايره مچو غزيه كيتصبه يصنحالي كيبلن تسفاهي قرصن لومن هيجد نغويتا خريولن يلو ناب غرب يديبو ناب برخ زبل بوتا وصي كابزن مهارو دما انتاي كابزن مهارو كابت زنبركايو عزقت وصيها حاتياتك اراغيفكا ناب قدسنا كتساغر كلها ناملاح بلبخا هدلين كلها كتريو تجمر كابتو خويل كاز نبره حاتيات عليها اكايدها مسقيركا لبخا مسنصحها اغزابير تريو مالتي صراحه اغزابير دما تستوعلولن تستماقرون تجمر زكيوس نابت غرب سلتسقله سب خلكلو ايكالن كابتم حزب قليلو لعليلو سلازنبره اغزابير دما نعو قربو خوينو نحنا دق سبات جن كله سب يغبرلو أنا خم علمي كاب سبي دو بليز كاب سبين لعلدو حاتيات غيره مسب كام عاد درجة قعاتيو اندابلنا ننفسنا متبار نحاتياتنا مشفان ناب إجزابير مقرب يخلقنا الله نحادا من قدي بوزحا سوات بو يخد اللو ويلكا دي كونسي قنع مقد مخانو فلتكايها نعوت مرز نعوت بوت خيد نزغون نقر أبوتاتنا زصنحويو إلكا كي مرمركا عينها عميتكا مقبل أيكونن نحدا ممهر وانتخونه ويكا مراحي ناينوح اوان تمكرو زلويو بوزحا سعبت زلويهم إلكا زيكون كاسي فريوري إخا هاتسعبو إكزابيهر دما أمرها زخفتلكا صقو زبزحلكا أكايدها محيشكا لبخان سيخا كابتم كفوات مكايتخا كابتم كيدبتخ منابرتخا يعرفتها خون يخولو يحواتكا خون يخولو ولاون عدخا خون يخولو كابون فنتت مسبلكاي إذا مالت جن كتصلهم علىك كتحجزهم يبلكان فسيمكا ترحقهم علىك مالت زي كونه انتايدا بزخروا مجدي نساتهم بزخروا مجدي سحتت كالسعر يبلكان مو عالتم تكون يبلكان مسؤوم جزيها نخونتو تطفئ يبلكان كي يولوني إلكا مسؤوم كتطفئ يبلكان مالتي زكيوس جن كومو مسجبره نقويتا هري إيلو نابت جرب مسديبه ويتا دما خام معد خري أكيلو كمتي أفسماي كوينو محدري يختخونو نقدستن حريتن دنجي ولاية أملاك قدست مريم زحاريا كاب كلهم أو زنور حزب دما بيتو خيلو زمسحلو بوتا اندا زكيوس مريصو مهنياتو ويتا نتخاب حاتيات وصيو
نعو خري زهكن يريئيو نتلبو أنسيهو ناوز محسن قربويو نحنا جن نعو خين رئي دمسو خين سمع تعي رأي كيهلونا حاتياتنا سلازقول ببنايو نتم وحداتن قناعاتن ديكونس نتم بوزحات عالماويان نسعب سلازلنايو إجزابير سفيحو ملأت سماين مدرني أب كل يزلو معنا جن لك خمزنا عينها بإيدك مسشفنكايا زخونة زي رأيك سماي ملو زخولك كل أب كلمة خازلو يكون أب رحو زلو زي رأيك حتياتنا لما كومو غيريو شفين النازلو بسر حتياتنا إجزابير مسانان كلو أب كروان كلو كنريو أيكالنا عيننا صبو غيرنا بإيدنا انت شفينايو ولا حنت خنري نخلينا سلماتي زراينا كبدي إيدنا خاب كلمة عيننا فنتت انت بيلنا يجن أبتغانا زلو خنري نجمر كاب عيننا ندار حقنا يخن كي كلنا دما زيادة خنري نجمر نروحو نقربان نري بوزح خنري نجمر لك هومو دما حاتياتنا ندا تنسحنا أكايدانا ندعرنا مكايتنا ما ندما حيشنا هنكي كلنا نإجزابير كنريو نجمر حدر والفتاتنا حدر زغونا والفتاتنا اندا قتانا ويكا هاو اندا تالنا نورز بحال اندا آلنا مقدنا اندا صرنا سيطان زعطولن مساخوتنا اندا عاصنا هنكي كلنا نإجزابير كنريو نجمر صولتنا خسمع يجمر برخوتو خنحافس نجمر هيوتنا لما بو منصر كعري جمر اتقندس اجمناكو نحنا نتبقبر نريو زلنا هلو كنتاتنا نرئي اجزابيهر جن نتعداليلنا زلو بلوص نجر يزري نتخفترنا نكولو بانا غيرو خعيو زمدبو تلخو نعو يزري سلازي دما اتحاسبانا يخونا كايدانا مسناي املاخ زي سامع نحنا نتي اب غعزنا زغاطمنا مخالفات نتي نحالفو زلنا شجرن مكران نتي اغاطيمنا زلو حمامن سنكلكلن نتي زشجرنا زلو ناي فاينانساون قطواون حصرت نعو نري اغزابير جن نتي كني زلو رهوان تلان يزري نحنا نتي زناوصنا معبل نري نسجن نتي نعرفلو ودب يزري ابتم بيت اساس معراف 46 زلو انترينا يسي اغزابير نتي زمص نتناي مچرشتا زخون جينا كيتجمر خلو يفلطن اقدمون يحبركاني قالو دما يعصفني يكون زبلو خون نايقدني نسو زعقوتو دما بزي فقادو كالو فتحو زخيل مانم فطور يلن سلازي اتقال كاب اغزابير يوصا ترايمبر كتوصح موهانكا امينكا مغعازي نحنا اتندليو اتنلمنو بقصبك نروحو ندلي أو حتى روان كفسأملنا نصبه إجزابير جنتاي يدلينان معاس يدلينان يفلت يصبو غيرو اتنا حتى زلنا يتقمنا دي أي تقمنان موضعنا دي ولا سمتسينا يفلتي نحنا حمامي حجي تزي تفويسه شجري حجي تزي تفتحو إزي أنت حليفاتني إزي أنت زي سليتاتني أخيلنيو قال عدل يا بالليل إلنا تصفان قرص إجزابير جن حجي انت زيركبلو غداينا ابتزباس درجه مسبصحه كركبلو يخلي بخمين معاسن نسط راي فلطو نسخه تحتت رايها امبر كمي غوري غبرلكا بمن غير يحجزكا معاس يرداكا نعو يزملكت كل خاني نسناينا سلازي اغزابير نغداينا ابزخونه طرزو مسبصحه كركبلو يخلي اب كل سلطان كم زلوم انت خريئكا ابتي عري زچناكا اوان تسفا زقورص كالو اوان كمصكا يخليو اغزابير كل غزينا عنا بامنت كعبينا يزدلي سلازي نا اغزابير حسب نعنا كل غزي سناي نزي حجي اب كسادنا زلو سنسلت عين رئه صباح زحاشك خوني نزي حجي سلميتنا زلو عين رئه صباح برهان كونلناي اغزابير نابسناي كلوتاي تسفاين قرص تقداديمنا حما اسغمت اينوسد ناب چنقتن بسچتن اينتو نام مستن شغاران دراغن نفسها مدرباين مشاطن اينتو نحنا نايكيدان سباتنا
ጎይታናን መድሓናን ኣምላኽናን ኢየሱስ ክርስቶስ ዝኣተወልና ኪዳን ዘይቅየር ኪዳን እዩ እግዚኣብሔር ንብዓት ቃል ኪዳን ሸለል ዘይብል ዝኣተወ ቃል ኪዳን ድማ ዘይሰብር ኣምላኽ እዩ ከምቲ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ንሕና ደቂ ሳራ ደኣ እምበር ደቂ ሃገር ኣይኮንናን ንሕና ብክርስቶስ ክርስቲያን ብወልድ ወልድ እግዚኣብሔር ብመንፈስ ቅዱስ ድማ መንፈሳውያን ኢና ክርስቶስ ብስጋ ከም ዝተወልደ ንሕና ድማ ስጉኡን ደሙን ብምውሳድ ውሉድ እግዚኣብሔር ተባሂልና ምስኡ ብሓደ ንኸውን ንሕና ዓለማውያን ኣይኮንናን ንሕና ህዝበ ክርስቲያን ብስጋን ደምን ናይ ክርስቶስ ዝተገዝኡ መንገዶም ዝሰሓቱ ሓጢአተኛታት ክርስቲያን ኢና ናይ ክርስቶስ ጽሩይ ባህሪ ዘለና ትውልዲ ኢና ነርና ናይ እግዚኣብሔር ኣእምሮ ተሰኪምና ንኸይድ ትውልዲ ኢና ነርና ናይ እግዚኣብሔር ውልድነት ስጋ ብሕጂ ዘይጠፍአት ኣብ ሃገርና ጥራያ ጥንተ ፍጥረት ኣባና ጽሩይ ዘርኢ አብርሃም ንሕና ጥንታዊት እስራኤል ከዓ ሃገርና ሕጂ ግን ኣብ ሃይማኖትና ዝተሰረተ ክብርታትናን ዝነበረ ጭውነት ባህልን ልምድን ኣካይዳን ገዲፍና ካልእ ክንከውን ንጽዕ ዘለና ትውልዲና ንሕና ዋላ ሕጂ ብግብርና ካብ ኣምላኽ እንተረሓቕና እቲ ባህልናን እቲ ልምድናን እንተኾነ ካብ ሃይማኖትና ዝበቆለ እዩ ቅዱሳን ዝኸብሩላን ዝዝከሩላን ብዕፅብቶም ዝተባረኸት ቅድስቲ ሃገር ዘላትና ሃገር ኢና ሃገርና መወቅል ፍጥረትን መሰረት ምዕባለን እያ ዋላ እኳ እቲ ታሪኽና ተደቢቑ ተሃለወ ጽሩያት ዘርኢ እግዚኣብሔር ዝነብሩላ ሃገር እያ ዘላትና መጀመርያ ክፍወስ ዘለዎ ግን ኣእምሮና እዩ እግዚኣብሔር ድማ ከምቲ ንዝኣምን ኩሉ ይከኣሎ እዩ ዝበለና ቅድም ናይ ምእማን ስራሕ እዩ ዝሰርሕ ምክንያቱ እቲ ዝኣመንና ኢና ንወርሶ እቲ ዝኣመንና ኢና ካብ ሰማይ ንረኽቦ ነቲ ዝረኣናዮ ኢና ንኸዶ እቲ ንሪኦ ግን ብዓይንና ዘይኮነስ ብራእይ ብእምነት ብሕልናና እንሪኦ ክኸውን ኣለዎ መቸም እግዚኣብሔር እንተሓሪካ ነቲ ዝተሓረኻዮ ዕላማ ደኣሉ ዝነገረካ እምበር እቲ ናብኡ ክትበፅሕ ኣብ መንጎ ዘሎ ናይ ህይወት ጉዕዞ ኣቐዲሙ ኣየርኤካን እዩ እቲ ተሓልፎ መሰናኽላት ኣቐዲሙ ኣየርኤካን እዩ ንኣቦና ኣብርሃም ውፃእ ናብዞም ከዋኽብቲ ጠምት እሞ ዘርእኻ ድማ ክንዱኡ ምብዝሖም ክገብሩ እየ ኢልዎ ምክንያቱ ካብ ቤትካ ምስ ወፃኻ ኢኻ ከዋኽብቲ ዝቑፀር ካብቲ ዘለኻዮ ርክሰት ምስ ወፃኻ ኢኻ ክብሪ ኣምላኽ ትርኢ በረኸት ኣምላኽ ትቕበል ኣቦና ኣብርሃም ናይ ሓደ ቆልዓ ይሓስብ እግዚኣብሔር ድማ ናይ ሙሌናት ይሓስብ ህዝቢ ክገብሮ ይሓስብ ሃገር ከውርሶ ይሓስብ ኣብ ኣቦና ኣብርሃም ዝነበረ እምነት ተስፋን ኣባና ይሕደር ምክንያቱ ኣተሓሳስባኻን ኣካይዳኻን ምስ ቀየርካ ኢኻ ነቲ ለውጢ ትረክብ ካብቲ ኣቲኻዮ ዘለኻ ርክሰት ወፂኻ ልብኻ ምስ ኣንጻሕኻ ኢኻ ንኣምላኽ ትረኽቦ ንዕኡ ምስ ደለኻዮ ንዕኡ ምስ ቀረብካ ኢኻ ፃውዒት ትሰምዕ ፃውዒት እግዚኣብሔር ትሰምዕ ተልእኾኻ ተለሊ ፀጋኻ እውን ዝዓቢ ፍልጠት ፀጋ በረኸት ዝህብ እግዚኣብሔር እዩ ተዘይኮይኑ ዝተምሃርካዮን ብላሽ ክኸውን ይኽእል እዩ እግዚኣብሔር እንተዘይገሊፅልካ ተማሂርካ ንድንቁርናኻ ክኸውን ይኽእል እዩ ንኻልኦት ከዓ ትልክም ናይ ኣቦና ያዕቆብ እንተኾነ እውን እግዚኣብሔር ንኣቦና ኣብርሃም ዝኣተወሉ ቃል ሰሚዑ ብተስፋ ክፅበ እንከሎ መጀመርያ ካብ ኤሳው ሓዉ ክሃድም ቤቱ ይገዲፉ ተሰዲዱ ንሓሙኡ ተሰዲዱ ከይዱ ንሓሙኡ እውን ብጉስነት ኣገልጊልዎ ብሓሙኡ እውን እንታይ ኮይኑ ማለት መወዳእታ ብዙሕ ግዜ ተታሊሉ ተገፊዑ ሽዑ ሃብትን ፀጋን ደሊቡ ናብ ዓዱ ተመሊሱ መወዳእቱ ብዙሓት ወሊዱ ንሱ ዝወለዶም ድማ እግዚኣብሔር ዘተስፈዎም ርስቲ ክወርሱ ክኢሎም ቅዱስ ዮሴፍ እውን ወዲ ያዕቆብ ኣቦና ማለት እንተኾነ ብሕዋቱ ተገፊዑ ተደርቢ ተሸይጡ ኣብ እንዳ ንጉስ ኣገልጊሉ ተኣሲሩ ብዙሕ መከራ ኣሕሊፉ እዩ ኣብ ግብፂ ነጊሱ እግዚኣብሔር ንነቢ ሙሴ መራሒ ሃገር ንክኸውን ካብ እንዳ ነገስታት ናብ ስደት ናብ ጉስነት ወሲዱ ጥሜትን ፅምእን ን40 ዓመት ዝኣክል ኣለማሚድዎ ሽዑ መራሒ ህዝቢ መድሕኒ ህዝቡ ገይርዎ ንህዝቡ ካብ ጊላነት ኣናጊፍዎም ንጉስ ዳዊት እውን እንተኾነ ከምኡ ጓሳይ ነይሩ ብሕዋቱን ብስድሩን ዝተሓተ ክብሪ ነይርዎ ድሓር ግን ንጎልያድ ስዒሩ ንሳኦል ኣገልጊሉ ክንደይ ኩናት ስዒሩ ብሳኦል እውን ዳሕራይ ተሃዲኑ ነዚ ኩሉ ሓሊፉ ንጉስ ኮይኑ እዚኦም ኩሎም ቅዱሳን ግን
ነቲ እግዚአብሔር ዘተስፈዎም ዳአሎም ይፈልጡ ነይሮም እምበር እንታይ ዓይነት ሽግርን መከራን ከም ዝሕልፉ ኣቐዲሞም ይፈልጡ ይነበሩን ንዓና እውን እቲ ንበፅሖ ክንርኢ እግዚአብሔር ይርዳእና ምክንያቱ እቲ እግዚአብሔር ዝርዮ እንተሪኢና ንሱ ጽቡቕ ርኢኻ ዝበሃል ነቲ እግዚአብሔር ዝርዮ ምርኣይ ንሱ እቲ ዝፍጸም ኣምላኽ ዝተጋሃሉ ነቲ ንሱ ዝርዮ ንሕና ክንሪኦ ከለና እዩ ሎሚ ዓይነ ልቦናና እግዚአብሔር ይኽፈተልና ምክንያቱ ኣብኡ እዩ ዘሎ እቲ መፍትሕ ንህይወትና ሓደ ግዜ እግዚአብሔር ኣምላኽና ንዝፈትዎ ይጎንሖ እዩ ምክንያቱ ተግሳጽ ንወዲ ሰብ ጥበብን ትዕግስትን ይምህሮ እዩ ሎሚ ጭንቀት ንጽባሓይቱ ዓብራህዋ ይገብረልካ ፈተና ንወዲ ሰብ ዘጋጥሞ ንኣምላኽ ክቐርብ ምስ ጀመረ ክጥማቕ ክጽሊ ክቐርብን ክሰግድ ምስ ጀመረ እዩ ኣብ ገዙ ጸሎት ክገብር እንተጀሚሩ ቤተክርስትያን ክኸይድ ተጀሚሩ ፈተና ናይ ግድን ይክጅምሮ ጎይታናን መድሓኒናን ኣምላኽናን ኢየሱስ ክርስቶስ ብሰይጣን ዝተፈተነኮ ድሕሪ ምጥማቑ ብጾምን ጸሎትን 40 መዓልትን 40 ለይትን ምስ ጸንሐ እዩ ስዒርዎ ከዓ ዲያብሎስ ብሰበይትኻ ወይ ከዓ ብሰብኣይካ ብደቅኻ ብዓርክኻ ወይ ከዓ ብቀራቢኻ ገይሩ ይፈታትነካ እግዚአብሔር ዝህበካ ጸጋ እንዳዓበየ ክኸይድ ከሎ ድማ ዓለማውያን ክዕንቁፍኻ ጅምሩ ብሰንኪ ሓጢአትካ እግዚአብሔር ተኸዊልካ ዝነበረ ሓጢአትካ ምስ ተነሳሕኻ ብሰንኪ ሰኽራን ደይት ከርኣኻ ትነብር ዝነበርካ ካብ ወልፍታትካ ክትወፅእ ምስ ጀመርካ ብዙሕ ፈተናታት የጋጥመካ ካብ ናይ ዓለማዊ ኮንቱሞት ናብ ናይ መንፈሳዊ ገልን ሰማዕትነትን ተሰግራ ኣለኻ ማለት እዩ እምበር ኩሉ ግዜ ጥጡሕ ህይወት ፈተና ዘይብሉ ህይወት ዝበሃል የለን ሞት ከዓ ዘይተርፍ እዩ ሰብ እኮ ብክልተ ነገራት እዩ ዝመውት ብሓሳብን ብኣካልን ብክልተ ነገራት ድማ ይስደድ ብሓሳብን ብኣካልን ንዝውን ብሓሳብ ክበሃል እንከሎ ብኣካሉ ኣብኡ ኣብቲ ቦታ እንከሎ ብሓሳቡ ግን ኣካል ስለ ዝኾነ እቲ ዘለዎ ህይወት ንዕኡ ኣይንታይን እዩ ኣብ ከባቢኡ ዝግበር ኣይስተብለሉን እዩ ኣይሳተፍን እዩ ኣይግደሰሉን እዩ ነቲ ዘለዎ ከዓ ኣየመስግኖን እዩ ኣብ ኢዱ ዘሎ ገዲፉ ብዛዕባ እቲ ዘይጨበጦ ነገር ጥራይ ዝሓስብ ኣብ ትንቢት ይነብር ወይ ከዓ ናይ ካልኦት ሰባት ህይወት ርዩ ከምኡ ክኸውን ጥራይ ይፅዕር ብኣካል ክበሃል ከሎ ድማ ቦትኡ ለቂቑ ብዝተፈላለየ ምክንያት ናብ ካልእ ዓዲ ክግዕዝ ከሎ እዩ እግዚአብሔር ግን ንኹላትና ኣብ ቀረባና እዩ ኣብዚ ክርዳእና ዘለዎ ግን ሓገግቲ ሕጊ ዘይኮንስ ተግበርቲ ሕጊ እዮም ዝድሕኑ ተግበርቲ ሕጊ እዮም ዝዕወቱ ተግበርቲ ሕጊ እዮም ከዓ ዝጸድቁ እግዚአብሔር ድማ ብግድምና ዘይኮነስ ብኣምልኾ እዩ ዝርከብ ኣብ መን ይሓድር ድማ ኣይፍለጥን እዩ መዋእሎም ኣብ ቤተ ክርስቲያን ዘገልግሉ መራሕቲ ሃይማኖት ኣብ ቤተ ክርስቲያን ዘገልግሉ መራሕቲ ሃይማኖት ማለት እዩ ንኣምላኾም ክሰቕሉ ከለዉ 3 ሰዓት ኣብ መስቀል ዝገበረ ምስ ክርስቶስ እዩ መጀመርያ ናብ ገነት ዝኣተወ እዚ ከዓ ኣብ መጽሓፍ ቅዱስና ተሰኒዱ ኣሎ ዓይኒ ብምርኣይን እዝኒ ብምስማዕን ጥራይ እውን ሙሉእ ኣይከውንኒ ብኸምኡ ጥራይ ሙሉእ ኣይትኸውን ኢኻ ዝረኣኻየን ሰማዓኻየን ዝተምሃርካየን ኣብ ግብሪ ክተውዕሎ እግዚአብሔር ምስ ዝኸፍተልካን ዝሕግዘካን ጥራይ ስለዚ ሲ ኣምላኽ ንመን ይቐርቦ ንልቦም ዘንጽሁ ንብልቦም ዝኣመኑ ስለዚ ንሰብ እግዚአብሔር ጸጋ ዝሃቦ ጸጋ ስለዘይንፈልጥ ተቐዳዲምና ብኣፍና ኣይንፍረድ ንዘይንፈልጦ ሰብ ኣይንዘልፍ ኣይንጽረፍ ኣይንነዓቕ ንሕና ክርስቲያን ሓይልና እግዚአብሔር ዋልታናን ድርዕናን ድማ መስቀል ጎይታና ጸሎትና ስግዳናን ጾምናን ምጽዋትናን ሰናይ ተግባራትናን እዩ ንሰይጣን ብጸሎት ብጾም ብስግዳን ብቅዱስ ቁርባን ኢና ንስዕሮ በተን ጸልአን ጌርና ንስዕሮ በተን ፈተነ ዘምጻልና ጌርና ንስዕሮ ካብ ሓጢአትና ድማ ብንስሓን ብመንፈሳዊ ድኻምን ኢና ነፃ ንወፅእ ጽድቂ ማለት ድማ ብስጋኻ ዘይምግዛእ ትነብሮ ዘለኻ ሓጢአት ምሕራም ንስኻ ነፍስኻ ወይ ከዓ ስጋኻ ቀጽዒኻ ንመንፈስካ ምዕባይ ማለት እዩ መንግስተ ሰማይ ድማ ብፍቕሪ ኣትርከብ እንተተፋቂርካ ኣትእቶ ሓደ ሕድና ክንበኣስ ከለና ግን ጸገም እዩ ሰብ ግን ካብ ኣምላኹ ሪሒቑ ደረቐኛ ህውከተኛ ኮይኑ ዓቕሉ ፀይቦ ፈሓፋሒሉ ዝነብር ትውልዲ ኮይኑ ኣሎ ክሳብ ሕጂ ናብ ኣምላኽ ምቕራብ ከም ስንፍና ዝቆፅርዎ እውን ኣለው እግዚአብሔር ንኹላትና ይቕረ ይበለልና
عين لبنانا خفتلنا كبرها زمزنكو بتي تمليخا يا زلخا صقا بتي اغزابير زابلكا طبب منفس بوي زمزن مطونن عينتون بوي زمزن مالتي ادلاينتكا زعبي تطلامنتكا زلعل كبرتكا زايد بتي تسكيمكا يا زلخا صقا اغزابيري بمنفس قدس تملأكا تخونكا هاجر تدليكا سبات يدوليخا ابزخدكا عادي مع صخوفو تخونلكا محدر تركب منياتو سبات نعها نسقاها ندقاو مسلخا زيكونه نتسكيمكا زلخا يوم زبهغو ناتو تتقمتي ام كون زدليو እግዚአብሔር ድንቁርና ነጥፋአሉ ጸጋ መንፈስ ቅዱስ ንመልአሉ ዕድመን ጥዕናን ይሃበና አሜን